آهيان محمد سليمان آريجو. اڄ 19 اپريل 2025 جو ڏينهن آهي ۽ اڄ اسان بيان ڪنداسين محمد شٽل سومري ڊکڻ جو شجرو. محمد شٽل کي ٻه پٽ آهن، امام بخش، جان محمد. امام بخش کي ٻه پٽ آهن، محمد شٽل، خير محمد. محمد شٽل کي چار پٽ آهن، جان محمد، محمد آچر، محمد يوسف، محمد بخش. جان محمد کي ڇهه پٽ آهن، عبدالرسول، عبدالڪريم، عبدالنبي، بلاول علي، فرمان علي، آڪاش علي. محمد آچر کي ڇهه پٽ آهن، سجاد علي، مجاهد علي، الله ڏنو، طيب علي، سعيد علي، نويد علي. سجاد علي کي ٻه پٽ آهن، ساحل علي، سمير علي. مجاهد علي کي هڪ پٽ آهي، شايان علي. محمد يوسف کي ٽي پٽ آهن، علي رضا، رضوان علي، عرفان علي. محمد بخش کي ٻه پٽ آهن، محمد حنيف، امام بخش. خير محمد کي ڇهه پٽ آهن، علي محمد، ولي محمد، نور محمد، نصير علي، امام بخش، زبير علي. علي محمد کي هڪ پٽ آهي، وارث علي. ولي محمد کي هڪ پٽ آهي، ضامن علي. عزيز الله، فتح محمد ٻه پاڻ ۾ سوٽ آهن. عزيز الله کي هڪ پٽ آهي، حبيب الله. حبيب الله کي ٽي پٽ آهن، عزيز الله، عاشق علي، عبدالقدير. عزيز الله کي هڪ پٽ آهي، ثناء الله. فتح محمد کي ٻه پٽ آهن، وزير علي، صابر علي. وزير علي کي ٻه پٽ آهن، سڪندر علي عرف ڪراڙو، غلام شبير. سڪندر علي کي ٻه پٽ آهن، سهيل احمد، صدام حسين. هي ٽيون شجرو آهي محمد دائود ۽ ڪالڻ سومريجن جو، جيڪي ٻه پاڻ ۾ ڀائر آهن. محمد دائود کي هڪ پٽ آهي، محمد يوسف عرف لڌو. محمد يوسف عرف لڌي کي ٻه پٽ آهن، محمد بچل، شبير علي. محمد بچل کي هڪ پٽ آهي، غلام علي. غلام علي کي ٽي پٽ آهن، نويد علي، حسن علي، حسيب علي. شبير علي کي هڪ پٽ آهي، نذير علي. جزاڪ الله.